سندھی۔ سندھی کو رہا ہے تو کتھاں سمجھدو؟ اچھا۔ ہاں۔ حیدرآباد۔ حیدرآباد جو۔ اچھا۔ ضلعو مٹیاری۔ ضلعو مٹیاری آ۔ ۽ قريب ضلعو شهيد بينظير آباد۔ فرینڈز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لوکاں ویلھا منڈا۔ جناب، اڄ اساں آئے ہیں، ساݙا ہک دیہاتی شہر ہے، یعنی کہ اتھے ایم ایم روڈ ٹپدا پیا ہے، جیڑھا ایݙوں آندا پیا ہے، ملتان چوں اس سائیڈ تے ویندا پیا ہے، سرگودھے والی سائیڈ تے ایم ایم روڈ ہے، یعنی کہ میانوالی ویندا پیا ہے، تے ٻہوں پراݨا یعنی کہ منصوبہ ہے۔ تے اڄ جناب اساں اتھے آئے ودے ہیں، ایویں آئے ہیں، شہر وچ آئے ہیں، تے اساں آکھیا چلو ٻاہر ونڄ کے ٹر پھر گھنوں۔ تہانوں اگر میری ویڈیو پسند آوے تاں میرا چینل لوکاں ویلھا منڈا سبسکرائب کر گھنسو تے پن لائک the button دبا گھنسو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے تئیں پہنچ سکے۔ تے اساں ہݨ ٻیٹھے ہیں جناب، ایویں ہک کھالا نہر چھوٹی جئی ٹپدی پئی ہے، کچی نہر ہے، اتھے ٻیٹھے ہیں۔ فی الحال بند ہے، ایویں گرمی دی وجہ توں اتھے لازا ریسٹ کیتا سے تے کوئی پکوڑے شکوڑے کھادے سے۔ تے وت ویندے ہیں ایݙوں نال پارک ہی ہے، پارک وچ ویندے ہیں، اتھے پارک وچ تہانوں ݙکھیندے ہیں۔ تے سارے یعنی کہ نا تہانوں روڈ تے بہت زیادہ یعنی کہ رش چلدا ہے۔ روڈ وی ݙکھیندے ہیں تے اڳاں کالج ہے، سکول ہے، اتھے ہی نال ٹپدی جا تے او وی تہانوں ݙکھیندے ہیں۔ جناب، اے ݙیکھ گھنو، اے چھوٹا جیہا کھالا ہے، اے چھوٹا جیہا کھالا ہے، اے فی الحال تاں بند پیا ہے، سکا پیا ہے۔ تے اساں جناب اتھے آئے ٻیٹھے ہیں، ٹھڈ تے ٻیٹھے ہیں، ٹھڈی چھاں ہے زبردست۔ اڄ گرمی قدرے ہائی زیادہ تے اساں ٻیٹھے ہیں چھاں تے۔ تے اے جناب، اے سامݨے تہاݙے روڈ ٹپدا پئے، ایم ایم روڈ ہے۔ ہݨ ڳلیاں گزرسن، تہاݙے ݙسسی ویسی۔ ایم ایم روڈ ہے، ایݙوں جناب اے چھوٹا جیہا کھوکھا لڳا ہویا ہے۔ کھوکھے تے یعنی کہ نا پتے شتے دے بندے رکھ کے ٻیٹھے نا، یعنی کہ آوݨ والے مسافر۔ اے سامݨے ݙیکھ گھنو، ہک ٹینکر کھڑوتا ہے، سامݨے ݙیکھ گھنو، پتا گھدی ویندا ہے۔ اے یعنی کہ نا میں تہانوں زوم کر کے ݙکھیندا، اے ٹینکر والا نا پتا گھن کے شودے گرمی تے آندے ہن۔ اے رہ ڳئے، پتا گھدی ویندا ہے۔ تے اے جناب ایم ایم روڈ ہے، بہت زیادہ چلدا ہے، لیکن روڈ دی حالت بہت خراب ہے۔ اے جناب سامݨے ڈرائیور کھڑوتا ہے، تے ڈرائیور سلام مریندا پیا ہے۔ کیڑھی جاہ توں آندے پئے ہو؟ میانوالی چوں آندے پئے ہاں۔ اچھا، تے سݨا، کے پوزیشن ہے کاروبار دی؟ کاروبار صحیح چلدا پیا ہے۔ صحیح چلدا پیا ہے۔ کیڑھی جگہ تے ہو؟ اساں، میں سندھ حیدرآباد ہاں۔ ہاں، اسے علاقے والی ٻولی کرو نا یار۔ یار، سندھی۔ چھوڑو، تو نہیں ٻولی نا۔ سندھی ٻولی کرو یار۔ تے سندھی۔ سندھی کو رہا ہے تو کتھاں سمجھدو؟ اچھا۔ ہاں۔ حیدرآباد۔ حیدرآباد جو۔ اچھا۔ ضلعو مٹیاری۔ ضلعو مٹیاری آ۔ ۽ قريب ضلعو شهيد بينظير آباد۔ اور ٹھیک ہو؟ اور خدمت کرائے تہاݙی۔ مہربانی۔ ٹھیک ہے۔ اساں جے ویکھدے پئے ایہو کردے آں۔ آندے پئن میانوالی دے وچوں، خالی ٹینکر تے آندے پئن تے ویندے پئن اڳاں حیدرآباد۔ مہربانی سر۔ پتے شتے تساں لائی پئے ہو؟ اے جناب بھائی ہوراں کھڑوتے ہن، اتھے پتے لائی پئے کھڑوتے ہن ایم ایم روڈ دے نال اتھے، یعنی کہ نا بندے شندے آندے نے، اتھے گݙیاں کھڑوندیاں نے، استاد دا بہترین کاروبار چلدا پیا ہے۔ تے اے ݙیکھ، ایݙوں اے ایم ایم روڈ ٹپدا پیا۔ اے شاہ زور تے پتے شتے دے دے۔ چینل اکا ویلھا منڈا۔ اکا ویلھا منڈا۔ موبائل نے تھانوں سرچ کر کے۔ اے جناب ایم ایم روڈ ہے، اس روڈ دی حالت ٻہوں خراب ہے، ٹھیک ہے۔ تے اے جناب ملتان اچوں ویندے، ملتان اچوں اڳاں ایݙے میانوالی، میانوالی ویندے جناب، ایم ایم روڈ ہے۔ ایݙوں نال پارک ہے، پارک دے وچ ویندے ہیں، ایݙے ونڄݨ ݙیسن پارک جو؟ پارک وچ ویندے ہیں، تھانوں پارک ہی ݙکھیندے ہیں۔ جی؟ چلو، ایویں ویندے تاں ہیں۔ پارک دے وچ او سامݨے انٹری گیٹ ہے، اساں اتھوں انٹر تھئے ہیں۔ سامݨے بالکل او سامݨے روڈ توں اوراں کر کے۔ تے اے جناب، اے اساں پارک دے وچ آ وڑے ہیں۔ اے دلے والے دے وچ پارک، چھوٹا جیہا پارک بݨیا ہویا ہے۔ اے پارک دی کوئی صحیح حالت ہی کونی، کوئی صفائی شفائی کونی۔ اے ݙیکھ گھنو۔ اے سامݨے جناب ہک کوارٹر ہے، سرکاری کوارٹر ہے، پتہ نہیں کہ نہر والاں دا ہی۔ جناب میرا نال ودا ہے، کزن ودا ہے، اے ݙیکھ گھنو، اے تھݙوں آن کے تے جھولے تے ٻہہ ڳیا ہے۔ جھولے تے بہت مزہ آندا ہے۔ وائے آئے۔ مریات، کیا کر رہے ہو بیٹے؟ یہ ہمارا بڑا ہے، تین تو کچھ نہیں، گھر کم کوئی نہیں، تین پھرݨ ٹرݨ ویندے پئے۔ اے جناب، اے یاد ہے، پھرݨ ٹرݨ ویندے پئے، گھر کم ہے کونا، ویلھے ودے ہیں۔ اے جناب، پارک ݙیکھ گھنو۔ ویسے خوبصورت بݨایا نے، لیکن اس دی حفاظت شفاظت نشتہ۔ اوئے، اتھ مریاد، اتھے نہ ݙیکھݨ، میں جھولے تے چڑھدا، میری ویڈیو بݨا۔ اے جناب جھولا جھول رہیا ہے عمر حیات۔ صبر، صبر، صبر۔ صبر۔ اے جناب جھولا جھول رہیا ہے۔ اے پارک دی حالت ݙیکھو جناب، اے سارا گند کجا وچ پیا ہے۔ یعنی کہ پارک خوبصورت بݨایا نے، لیکن گند کجا۔ اے سامݨے جناب، اے ٻوٹے بھنے پئن۔ اے ݙیکھ گھنو۔ ویسے بݨایا زبردست نے۔ آ چھتا پورا۔ آجا، آجا۔ اڳوں ٹر، ٹر، ٹر۔ اے جناب، اساں ویندے ہیں تھوڑا اڳاں پارک ہی ݙیکھݨ، ݙیہدے ہیں اڳاں کے صورت حال ہے۔ اے سارا سامݨے موٹر سائیکل کھڑا ہے۔ موٹر سائیکل تاں اس فن سروس کر کے، سروس تھیندا تہانوں ݙکھایا ہے پچھلی ویڈیو دے وچ۔ موٹر سائیکل ماشاءاللہ بہت خوبصورت بݨا کھڑا ہے اتھاں۔ اے ݙیکھ جناب، کتنا زبردست ماحول ہے، ٹھڈی ٹھڈی چھاں ہے۔ ریاض چیک کر تھوڑا، فرنٹ والا کیمرہ چلا کے تھن اوزے ہی کریں۔ جناب چیک کرو کتنا زبردست پارک ہے۔ موٹے موٹے سفیدے دے لکھاں دے وچ۔ اتھاں عیداں دے، عید ہووے یا کوئی یعنی کہ ایہا جی خوشی، یعنی کہ ایہو خوشی دا موقع ہووے، عید ہووے، تاں وت اتھاں عوام بہت زیادہ ہوندی ہے۔ ہݨ تاں بس کوئی کبھی کبھی کوئی کوئی آ ویندا ہے۔ تے اے ݙیکھ گھنو جناب، کتنا زبردست نظام ہے۔ پٹھان ہی آندے۔ ماشاءاللہ، اتنی زبردست اتھے ٹھڈ ہے، ٻہوں مزے دی ٹھڈ ہے۔ تساں آپ ݙیکھ گھنو، موٹے موٹے درخت لڳے ہوئے نا، اس وجہ توں سفیدے دے درخت وچ سایہ جیڑھا ہوندا ہے، ٻہوں ٹھڈا ہوندا ہے۔ تے ݙیکھو جناب، چیک کرو۔ ٹھڈا ماحول ہے۔ دوستو، اگر تہانوں میری ویڈیو پسند آوے تاں میرا چینل اکا ویلا منڈا سبسکرائب کر گھنسو تے پن لائک the button دبا گھنسو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو تے، اللہ حافظ۔